سلام جماعتین چوانم باشن جماعت دست پیک و ویدیو لایک و کامنت کرد جماعت اگه خدا حس کرد ویدیو ما بگیده هشته لایک و هم ده ویدیو کدی چگین سر هاگه جماعت نکه از ده هاگه کنین ما خوره جماعت ده لینک تیشیدان ما دیسکریپشنی دا جماعت ده وشین لیدن وقتی هوا شین لیده کسی کلیدن وقتی هوا کسی کلیده ده اوکی لیدن تثبیت بید است اوکی جماعت هوا تخوره جماعت اتصال دادن يلا بيجي زيبا جماعة افهاكي في اي بي طبعا زورو قوية جاكا خاطي جينا خوشكت عملينو جرين جنكي في اي بي قوية جماعة شنا فيرتوالي ديو بنيو كاسي كليدن سبورتو جماعة ما هي دافيج هر او كليدن جماعة ما فيرتوالي هاي بس هم دوستا كينا فيديو كودي چه رقم سر يادان انت سروي كوديان اوه لینک نوکه بله جماعت کدی چه رقم دانید جماعت اکین بینه جماعت اول رمزو یا 1122 از وی رقم نویسم اگه همو درست است اگه ویدیو اختی از داخل بم ده جهر وی رقمی چکم اگه خدا حس کرد 1222 از وی را چکم 1122 جماعت اول ما 1122 چکر جماعت عنده تمام که جماعت موازانیه اجانی که مادی خلاص مشغول یوتیوب دانم و جماعت ویرم دیچنا ویرتوالی دا و ویرتوالی نوکیه اوینو ویرتوالی سپورتا یا چیه جماعت اوی نوکیه وقتی او تثبیت کرد دیچنا ویرتوالی دا نو ویرتوالی سپورتا یا ما چیگری ادی چه بینه سپورتا ویرتوال جماعت دامه ادی داخل کن ما طبعا ما کوئی خر ندید یا بله قوی بو من مقطعی که سحکری جماعت دوی مطمئن ویلی دانا برنامج نوکه ما تثبیت گیری یه وی آی پی جماعت دوی را چکن 11 بندوی چکن 22 دیل ادی لیدن لوگونگه چه و پشتینگی دستار دیل لیدن جماعت اواشین ده اواشین لیدن دوی را بیتته موبایلات رو ده دیگه سروتیان ویرتوالی دی جماعت دوی را روتی لیدهی هگه موبایلات رود بیتن دی روتی لیدهی هگه موبایلات دی روت نبید دی ویرتوالی لیدهی هر دوکا ده نسره اوه اینو که دوات نسره بله شوله خونا که درسته هم دینو که سر بینو این نوه موبایل ما روته بله هم دی ویرتوالی و هینه چه تر ابو جماعت دی اوید موبایل دانا رود نه یعنی هندی رود بیتن ده ها که قوی تر بیتن طبعا 11 دلیدین ویراجی 22 وره خوره 22 جماعت جبیر نکن به ویدیو لایکن و اگر ویدیو گشته 8 لایک و حتی 100 لایک که خدا حس کرد ها که قوی تر این و خوره بباند بله نکو سالا که دیشنی که بیت 8 لایک جماعت استار لیدن ویرتوالی وقتی ویرتوالی دو سال بلیدن دست چپ نه لیدانه ها او دست چپ سال بدلیدن او دمین دست سر برنامه پاش دی فیلم بایل لیدن دی دست خول پوب جیدن زیبا مشوله ای برو يلا جماعت بس ما شرم زار نگتن ای سر موبایل ما بخینیدن ای طبعا هم موبایلت نخوش ها که سر نخینن هم موبایل هم جایی که شو هم موبایل مزار ها گتن اوه نخینید مهنده که دیتن بله جماعت افاقه زار خوش ها رقام گود یکی سر موبایل هم نخوانشید سر موبایلت هوا خینن
جبیر نکن وکی ویرکم اینا خوره دو وصاینا دیکن دانلود کن برنامج مدمن و ورتوالیا و تشتو مشته دی دزی با بریم دزی با فما او پوبجی امریکا برنده دست بیکه الله چیزی با شکل با جماعت دبت اما دو گیم بکن دست بیکی اختی اوه سرک هانته مفبو جماعت دی دست خلوی برنامج دی دست خل ویدای انتینو لویک ساکی evet sene avona nam de das hol vona da nu ke he jamaat das hol von mishto den de khra kasik gay jamaat ki diyor ho ge qawiya balade yo تبني في اي بي دي طبعا خاطينا خوشكت وي هورا فتشيا والله والساكي كوميرا تشكيره ولا ورا اي بجید اوه جماعت تسکیه ویجی لعبه دا چینا گیمه که جماعت جار بینین دانه بجن شوله خونه که رو نزاد چه جماعت هم دید گیمه که انشالله یالا نیف گیمه که یالا جماعش بیر نکن و رای خو کومنت دا بجن که یا جان بو ویدیو یا نه دا دست بگین کامیرا طبعا زور رو دیره کین بینه نه دوره ویره بريمن اي هو ساقنا كوميري او ريكول نوها جيت والها ورا جماعة ساقان هي ريكول نوها جيت ابد بيت شيها ولا ورا على اساس بيته وجيرو تبرنو بده خزن بعد قال تسجيل خد كيتو ولا ورا كفارة مقشت وال لا مستحيل بيجي لعبوته جناكوكو طبعا انا نظن موسو جيب كمو ايه يلا اما كارد في مروفيد كافن ميرات مهاكو في من وصينا دم كاراي پلگرین آنه ای کیمه وی هواره خد از جفتا تهمته خدانه جفتا به قیمت و چه نظام ای هواره بجید جماعت لعبان آجانه طبعا ما چه کل نگیرینه مالا دم 20 کل گیرن طبعا اول نزاهد شطابه زورنیه نه من نکشه خزم ای هواره
هی بجید از جماعت سیکل لا يلا جماعة جبير نكن از لينكي دون ما ديسكريبشني دا هر دو لينكا جماعة جبير نكن في فيديو لايك كانوا يوتيوب من سبسكرايب كانوا رأي اخو كومنت دا بيجن كا چاو زور سپاس